السلام عليكم ورحمة الله وبركاته. درسي خينيا كان 40 النواوي. درسي سقلفات ولد كان جرا في ربيتين. درسي سقلفا خان خيستي وننتلالو 3 أمور يحل بهن دم المسلم. واسدي سبب إساتين واسدي خان دلقودان مسلمني نمني مسلمات كديق إسا دنقلاسون بليسوني بقى جيكو حديث خان خيستي ولله الله. حديث لما فا ولله الله خيستي مو إيمان نما قود تمو داف خيسما خبجو في وان خيري دبتو ولا في خبجو جيتشو ولله الله. حنقدوما نهردفا حنقدوما دقيفتا نما في شير قوشو هندقتنا نما ميقرتي حنق فيت الرت حنق ربي سيفلا في سرت خيري دوان تهيف شير قوشو هندقتني وفي فيس دقيفتا الرفية دمسين جيتشو بربادا. عن ابن مسعود رضي الله عنه قال ابن مسعود الرانو أدي فمي رد بسرها جالة. ابن مسعود يجون عبد الله بن مسعود صحابي جليل صحابي جبادة. قال جدي قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي جد أنجلا لا يحل دم امرئ مسلم لا يحل حلالا تو دم امرئ مسلم ديننا ملك مسلمات قدنقلاسون حلالا هنتأو إسا أجيسون روحي إسا بليسون حلالا هنتأو حرام جلا يشهد خرقابه مسلم نسون كرقابه أن لا إله إلا الله ربي ملي الله ملي كان حق عن قبره هنجر جدي كرقابه كبيو وأني رسول الله أني إرقما ربي تججو خان رقابه يا الرسول عليه الصلاة والسلام أني رقا أني إرقما ربي تجديتنين كرقابه أني إرقما ربي تججو محمد إرقما ربي تجديتنين كرقابه ليك إسان أنقلاسو إسا أجيسون هم بقوا جان إلا بإحدى 3 تقوى سديهيتي ملتي هم بقوا سدين كان كيسا وان تقويو كدلقيته مالي ليك إسان أنقلاسون إسا أجيسون هم تهجان. رسول عليه الصلاة والسلام تقفان سدين سبب إساتيني ليك إسان أنقلاسون بقوا سن كيسا تقو الثيب الزاني نما فودي زنا قدو نما فودي تنين زنا قدو. الثيب جتشون المتزوج نما فودي يوكين إسي هيرومتي إسا فودي تنين نكاح حلالاتين فودي اتدبلمي ثيب جام. إسينس هيرومتي نكاح حلالاتين هيرومتي خان أبا وراتين ولتدبلمن ثيبا جدمتي. إسين زنا يوغوتي يوكين إني يو زنا قولي إيغا جرات أنقلاسون أجيسون شفاقوني نبقى آججو. لما فا والنفس بالنفس نفسي راف أجيفمتي نفسي تكو يو خان بلي سته نفسي مسلمة نفسي مسلماتي نفسي كافرة وسلطان نفسي مسلماتي نفسي مسلماتك كنفسي مسلمة يوك أجيفت تاتي نفسي سني إني بلي فهمتي جوني أجيفمتي جو قصاصة قدمتي جو. نمني بلسا فأجيفما كان قبراف ملي كان بلسا قبراف أجيفم أكنا. والتاريخ لدينه أكسما صدفان مو ديسا ديني وفي كديسة تنيني ديني برا كيس سينيجو. المفارق الدبها كته للجماعة عن الجماعة جماعة الرا مسلم توتا الرا كأد بهيجو كجماعة مسلم توتا كيسا بهيج أمة برات مكامي
amantii isaa kan irra jiru san dhiisee jechuudha. Amantii muslimaa dhiiseetiin isallee ajjeesuun ni baqqaa jechuudha. Maali murtaddii jedhama waan ta'eef jechuudha. Isa ajjeesuun ni baqqaa. Sadiin kana keessaa waa tokko maletti yoo sadiin kana keessaa waa tokko dalagan dhiiga muslimaa kan ragaa bahe rabbiin malee kan haqaan gabbaramu hin jiru jedhee kan ragaa bahellee isa dhiiga isaa balleessuun ni baqqaa jechuu himan jechuu. Rawaahul Bukhaariyyuu Muslim. Hadiisa kana Bukhaariif Muslimtu yoo nuuf gabaase. Hadiisni kun qulqulluudha jechuu. Hadiisa kana keessatti wanni nuti qabatuu qabnu maalinni rabbiin keenya nafsee muslimaa halaakarraa akka isiin hin banne irraa tiksu keessa jira. Dhiiga isaa tiksu keessa jira. Yoo waan sadiin kana dalage malee. Waan sadiin kana yoo dalagellee roohi isaa wanni balleessaniif maaliif namni fuudheeyyuu jaartii qaba akkamitti zinaa godha of qabuu danda'a waan ta'eef kun baalagummaadhaa akka adabatuuf akka namni biraa isarra gorfamuuf. Isiinis heerumte jaarsa ofii bira jirti wanti isii dhoofee zinaa dalaysiisuuf tokko hin jiru jechuudha. Kanaafuu haa adabattuuf namni biraallee itti laa irra haa laallatee irraa haa dhoowwamuuf. Akkasuma nafsee namaallee balleessaa yoo ta'e nafsee namaa qaalii tana yoo ka balleessu ta'e nafsi akkuma isatti jabaatu ta nama sanillee jabaatti waan ta'eef isaallee abaddu in namni irra biraa itti haa gorfamuufi. Yoo nama tokko ajjeesan nafsee tokko yoo ka ajjeesu taate qisaasa jedhanii yoo ka ajjeesan ta'e namni biraa hin jiilaa anallee na ajjeesan jedhaa lubbuun namaa ni tiifamti jechuudha. Namni islaamumarraa deebi'ellee isaa wanni ajjeesanii maaliif namni irraa gorfamuuf akka diinaa kana keessatti tikfamuufi ilmi namaa jechuudha. Baarakallahu fiikum hayyakum Allah wa iyyakum. وجزاكم الله خيرا أحسن الجزاء إن شاء الله. درسي خنا أسمرت الأبناء درسي سقلفا خنا إن شاء الله. حديثة اتعان مو درسي خرنفا رتي ورامنا إسيني ورامنا قديمنا إن شاء الله. بارك الله فيكم حياكم الله وبياكم. حنق درسي خرنفا ولد جانوتي nagaa khayrii keessanaaf jiraadha urjiiwwan teenya inshallah obboleewwan keenya kan sumayyoota bilaalota illee kan biyya keessaa biyya alaallee irraa fayyadamtaniitiin wallahi obboleewwan keessanillee irraa fayyaduu abdii guddaa sanarraa qaba isiniin jechuun hin barbaada. Wassalaamu alaykum wa rahmatullahi wa barakaatuh.